السلام عليكم ورحمة الله وبركاته. مساكم الله بالخير جميعا. نبارك للعريس هذا الزواج السعيد إن شاء الله، ونسأل الله أن يكون زواج مبارك وأن يرزقه الذرية الصالحة إن شاء الله. والشيخ عمرو يستاهل، وأنا والله بالنسبة للمشاركة ما عندي خبر عنها إلا متأخر جدا، ولا عندي شيء أقدمه للحفل، ولكن الجميع شاهد للشيخ عمرو، والشيخ عمرو غني عن شهادتي أصلا. ما امدح الا خادم البيتين واللي في مقامه من ملوك ومن سلاطين لهم قدر وحشيمه، والرفيق اللي اليوم جيت ما طاحت عظامه، لا نخيت من شرور من صدوف الوقت وشرور الهزيمه. وامدح السلمان مقباس الكرامه والشهامه بالبيوت اللي تحت وارف هواجيسي مقيمه، الصقر له ما كرم ما يصل فرخ الحمامه، والصقور الجارحه ضربت مخالبها وخيمه. الخطأ محاك في نفسك وخفت من الملامه، والحكيم اللي ما يجعل فالق الحبه خصيمه، مد كفك بالعطاء ولا تصدق بابتسامه. واكثر الحسنات يمكن تنقذك حسنه يتيمه، والشعر لقيل ابو عمار يرفع له ابهامه من بعد ما غاب جزل القول ما ذعذع نسيمه. ايه انا شاعر سليم وممتلك صك الزعامه، سبحوا للي عطاني موهبه ما هي عقيمه، جملتني وردتني شاطي الراحه وانا مرفوع هامه، مرت خالي بيت يا فايز ولا طاحت عزيمه، مرت خالي بيت يا فايز ولا طاحت عزيمه، في الكويت وفي قطر وعمان وديار المنامه، دكة الميدان طنخة ما عطت ريع الخريمة، واقع يشهد بها التاريخ لا يوم القيامة، ما تغير هالليالي لو يعقب السيل ديمة. جملتني مع عجوز الدار، جملتني مع شيوخ الدار واصحاب الفخامة، يا هجوس حزة الميقاف مدتها كريمة، ما نبي نشرع على رجال ما ثمن كلامه، وإيش تاخذ حزمة الحطاب من جذع الهشيمة، يا بعير لا وقف يا تحت متني سنامه، لا سلكت من الدروب اسلك دروب مستقيمة، حب يدعم من كسر راسك على الدنيا عمامة، من جحد حق الرجال وضامها بكره الضيمة، والله اللي يبطي هزيل الشعر ما حصل مرامه، لعبة التلميع بالتطبيل دقتها قديمة، لعبة التلميع بالتطبيل دقتها قديمة، ليت بن غانم بعد جرد على الساحة حسامه، ليت بن غانم بعد جرد على الساحة حسامه، ما وقع حد في راس اخوه وشمت بغريمه، ليت بن غانم بعد جرد على الساحه حسامه، ما وقع حد في راس اخوه وشمت به غريمه، من لقي من قول ونعم عضت بهام الندامه، لو طمع في شداد ريمه ما عطوه شداد ريمه. من طمع من لقي من قول ونعم عضت بهام الندامه، لو طمع في شداد ريمه ما عطوه شداد ريمه، الغشيم سامحه لكن تبقى به علامة، لا وقف بين الرجال أهل القدر وأهل الحشيمة، نذبح الزلة وندفنها تحت 90 قامة، زلة ابن العم ما تحسب على العاقل شتيمة، نذبح الزلة وندفنها تحت 90 قامة، زلة ابن العم ما تحسب على العاقل شتيمة. قالوا إن المحترم يفرض على الناس احترامه، قالوا إن المحترم يفرض على الناس احترامه، ما رخيطي ثوبه المشقوق خيطي يا حليمه، يرفع الرجال تقوى الله ويحب الاستقامه، والشعر ما هو براس المال يا مال الغنيمه. وسلامتكم والمعذره على القصور. مرحبا في مرحبا عد ما.